السلام عليكم ورحمة الله وبركاته. How are you? Are you okay? I hope so. إن شاء الله معدنا النهاردة مع Unit 4. We are using technology Unit 1 and 2. Are you ready? So let's start. Unit 4. We are using technology lessons 1 and 2. Technology. Technology. Laptop. Laptop. Tablet. Tablet. Mobile phone. Mobile phone. Mouse. Mouse. MP3 player. MP3 player. Phone charger. Phone charger. Printer, printer, 3D printer, 3D printer. Website, website, whiteboard, whiteboard. Online, online, computer studies, selfie, selfies. Video call, video call. Picture, picture. Objects, objects. Granddad, granddad. Information, information. Photo, photo. Great, great. Icon, icon. Text message, text message. Paper, paper. Plastic model, plastic model. Email, email. Dancer, dancer. Chess pieces. Program, program. Again, again. Dictionary, dictionary. River, river. Bank, bank. Chair, chair. Sunny, sunny. Mime, mime. Next to, next to. Behind, behind. In front of, in front of. Under, under. Near, near. Black shoes. Shops, shops. Classmate, classmate. Classroom, classroom. Use, use. Charge, charge. Print, print. Design, design. Arrive, arrive. Wave, wave. Talk, talk. Click, click. Tab, tab. Verbs and nouns that go together. أسماء وأفعال تأتي سويا. Play chess, play chess. Take a selfie. Make a video call. Make a cake. Write an email, write an email. Click the icon, click on the icon. Tap the icon, tap on the icon. Click tab. لما نشتغل بالماوس يبقى ده كليك على شاشة تاتش اسمها tab, tab. Sent a photo. A text message. يرسل صورة أو رسالة نصية. Do computer studies homework. Win a game. Win a game. Print the homework. Print the homework. Charge the phone. Design an icon. دول مهمين جدا. Expressions and prepositions.
تعبيرات وحروف جر. What time? When? It's quite easy to use. إنه من السهل استخدام. I don't know any. لا أعرف أي. Be called. يسمى أو يدعى. At the moment. في هذه اللحظة. Look at a website. Look for. Write with a pen. Charge with. Smile at. On the phone. Put my hand up. Words and meanings. Charge. Increase the power of a battery. زيادة طاقة بطارية. Click. Press a mouse or icon to make something happen on a computer. إنك تدوس على أيقونة تخلي حاجة تشتغل في الكمبيوتر. Icon. يعني icon. A small picture on a computer screen. صورة صغيرة على شاشة الكمبيوتر. MP3 player. A machine that can play music. آلة بتخليك تشغل موسيقى. Online. Using the internet. يستخدم الانترنت. Print. يطبع. A machine أو طبعة. Printer. A machine that can print. تطبع documents from a computer. تطبع وثائق من الكمبيوتر. Selfie. A photo you take to yourself. صورة بتاخدها لنفسك. Tablet. A flat mobile computer that is smaller than a laptop computer. كمبيوتر لوحي عبارة عن كمبيوتر فلات مستوي وأصغر من شكل اللابتوب. Tab. Touch quickly with your finger. تدوس بسرعة بإصبعك. Website. An internet page with information about something. بمعلومات عن شيء ما. Conjugation of irregular verbs. تصريفات الأفعال غير منتظمة. Sit down. Sat down. When. Won. Send. Sent. Sleep. Slept. Make. Made. Bring. Brought. Grammar. قبل ما نبدأ درس النهاردة اللي هو some, any, there is, there are. هندرس حاجة بسيطة سوا هي الأسماء التي تعد والأسماء التي لا تعد. الأسماء التي تعد إما تأتي مفردة فيسبقها آوآن. لو كان الاسم مفرد يعد. يعني يعد يعني أقدر أعده. تمام؟ المفرد منه بنحط قبله آوآن. أما الجمع فلا نضع آوآن ونضيف له إس في النهاية. في نهاية الاسم. توضع قبل الاسم المفرد الذي يبدأ بحرف ساكن أو بصوت ساكن. بصوت ساكن. أما آن قبل الاسم المفرد الذي يبدأ بصوت متحرك. عايز أقول كتاب واحد يبقى إيه؟ A book. جمعها books. An apple. تفاحة واحدة. Apples. تفاح. A pen. ألم. Pens. أقلام. A man. رجل. من. رجال. إذن الاسم المفرد حطينا قبله آن. لو خدنا بالنا هو. أما الاسم الجمع ضاف له إس أو جمع غير منتظم وشال آوآن لأن ما تجيش فيه مع الاسم إيه الجمع. تمام؟ Uncountable nouns. الأسماء التي لا تعد. الأسماء التي لا تعد لا تجمع وتعامل معاملة المفرد. هناك في أسماء قدرنا نعدها فتعاملنا معها على أساس إيه؟ أسماء تعد. وقلنا الواحد فيهم يبقى مفرد. أكتر من واحد بقى جمع. عاوز أقول واحدة بس فأقول آوآن. I have a car. عندي سيارة واحدة. I have a book. لدي كتاب. I have a pen. عندي قلم. There is an apple. هناك تفاحة. خلاص؟ ففي الحالة دي أعمل إيه؟ استخدم آوآن. أما في الجمع بقول الاسم جمع.
الأسماء التي لا تعد ليس لها جمع وتعامل معاملة المفرد. تعال نشوف ليس لها جمع إزاي. سكر، الشاي، المية، الزيت، الخبز، الصابون، الملح، كل الحاجات دي أسماء لا تعد، أسماء لا تعد. عشان كده ما أقدرش أجمعها، ما أقدرش أقول خبزات، شايات، رزات، لا ما ينفعش أجمع اسم لا يعد. وفي نفس الوقت أنا بعامله معاملة المفرد لأنه مش جمع، لأنه برضو مش جمع، الجمع أخره إس فقط لا غير. في الحالة دي لا ياخد آ وآن بتاعة المفرد ولا يجمع ويعامل معاملة المفرد، ياخد الأفعال المفردة. bread, tea, rice, milk, water، كل هذه الكلمات أسماء لا تعد وغيرها كتير طبعا. أي حاجة ما نقدرش نعدها اسم لا يعد. bread، خبز، تي، شاي، رايس، أرز، ميلك، لبن، ووتر، مية. ناخد مثال كده سريع. The bread هو على الاسم المفرد. The bread، الخبز لا يعد. Is يكون next to the meat، بجوار اللحمة. أوكي، هنا استخدم إيه؟ Is للاسم المفرد. تمام كده؟ يبقى قسمنا الاسم إلى اسمين دلوقتي، اسم يعد واسم لا يعد. اتكلمنا عن الذي لا يعد، قلنا لا يجمع ولا ويعامل معاملة المفرد وما ياخدش أدوات نكرة آ وآم. أما الاسم الذي يعد هقسمه اتنين، مفرد جمع. مفرد بياخد قبله آ وآن والجمع بنضيف له إس ولا يأخذ أدوات. تستخدم صم بمعنى بعض في الجملة المثبتة أمام الاسم الذي يعد في صيغة الجمع أو الذي لا يعد. يعني صم بتيجي مع الأسماء التي تعد والأسماء التي لا تعد في الجملة المثبتة، في الجملة المثبتة. فممكن يجي وراها اسم جمع يعد يكون جمع، ما ينفعش مفرد، ما أقدرش أقول بعض القلم، لازم أقول إيه؟ بعض الأقلام، بعض الكتب، بعض التفاح، بعض الناس، فبقول صم واسم جمع. أما الأسماء التي لا تعد وإنما ما نضيفلهاش حاجة بنكتبها زي ما هي، فبقول she bought، هي اشترت some beans، بعض الأقلام، some meat. طيب some جت في أنهي جملة؟ الجملة المثبتة، الفعل مثبت أهو، مفيش أي not ولا أي نفي ولا حاجة تدل على النفي خالص، لا never ولا not ولا الكلمات النفي، فاستخدم على طول إيه؟ صم. برافو عليكم. أما إني أي بمعنى أي في الجملة المنفية، والسؤال مع الأسماء التي تعد في صيغة الجمع والتي لا تعد، زيها زي صم في من ناحية الأسماء اللي بتيجي بعدها سواء يعد أو لا يعد. لكن شوف، لكن يأتي إني في الجملة المنفية أو السؤال. شوف هنا قال لي I bought، هنا I don't have، ليس لدي. I didn't buy، لم أشتري. خلاص ما ينفعش أحط صم، أستخدم any. ليه؟ هنا الجملة منفية. I don't have any rice any apples، برضو جاء وراها اسم جمع يعد، ما ينفعش أقول إيه؟ ليس لدي أي تفاح، أو ليس لدي أي تفاح، مش تفاحة واحدة، فأقولها جمع. Did you buy any pasta؟ هل اشتريت أي مكرونة؟ Any pens؟ أي أقلام؟ برضو جت في السؤال، هو بدأ بفعل مساعد وعلامة استفهام، فاستخدم على طول any. صم في الجملة المثبتة، any في النفي والسؤال. نركز سوا مع بعضينا هنا. There is، there isn't، يوجد ولا يوجد. There is يعني يوجد، there isn't لا يوجد. There are يوجد، there aren't لا يوجد. There is، there is يوجد مع الأسماء التي تعد وتكون إيه؟ مفردة. يعني مفردة؟ قبلها آ وآن.
أو الأسماء التي لا تعد. ركز معايا كده. There is، تمام، لازم وراها اسم إيه؟ مفرد. A printer، واحدة بس حط A printer، نشيلها كده A printer. Water، ومية. On the table، ممكن أقول هناك printer على الترابيزة أو هناك ماء على الترابيزة. في الحالتين بستخدم there is. ليه؟ برافو. هالاسم الأول مفرد، عرفناه مفرد إزاي قبله آ وآن، مفرد أهو. أما الماء لا تعد فتعامل معاملة المفرد، تاخد إيه؟ is. يبقى there is، تمام؟ there is تستخدم مع الأسماء التي تعد وتكون إيه؟ مفردة، والأسماء التي لا تعد. تستخدم there are مع الأسماء الجمع التي تعد. there are عشان استخدمها بتيجي مع حاجة واحدة بس، اسم يعد ويكون جمع، اسم يعد ويكون جمع. there are two laptops، وعشان اريحك هيكون الاسم ايه؟ اخره اس، الاسم في الجمع كله اخره اس ما عدا الاسماء غير منتظمة. there are two laptops on the table، هناك اتنين لابتوب على الترابيزة. هنا ركز، there are laptops، هنا اسم جمع فاستخدم ايه؟ there are. هنا اسم لا يعد او اسم مفرد يستخدم على طول there is. في حالة النفي عاوز اقول لا يوجد او ليه there isn't، وفي الجمع اقول ايه there aren't، بعينها حط كلمة not بس، اقول ايه there isn't a phone charger، لا يوجد شاحن تليفون. There isn't water on the table، لا يوجد ماء على الترابيزة، استخدم there isn't لأن الأولى اسم مفرد، الثانية برافو اسم لا يعد. إذن لما الاقي there isn't و there aren't بستخدم any فوق اللي قلنا عليها عشان نربطهم كلهم ببعض. there isn't there aren't بنستخدم any، أما there is و there are بستخدم some. there aren't tablets on the table، لا يوجد أي tablets على الترابيزة. ركز، there aren't tablets on the table، استخدم لي aren't هنا، برافو، لأن الاسم جمع يعد. عند الاستفهام نستخدم الصيغة الآتية، is there are there، طبعا انتوا عارفين is there مع مين، اسم مفرد يعد أو اسم لا يعد. there are اسم جمع يعد أو اسم يعد يكون في حالة الجمع. is there any water on the table، هل يوجد أي ماء على الترابيزة، لأن المية لا تعد فاستخدم إيه is there، واستخدم إني عشان ده سؤال، برافو. يبقى هنا نقول إيه there yes there is no there isn't. are there any tablets are there any tablets، هل يوجد أي tablets، yes there are no there aren't. ده الدرس الأول. حالا هننتقل إلى زمن المضارع المستمر، يلا بينا. Grammar، the present continuous tense، زمن المضارع المستمر. Form، التكوين، يتكون المضارع المستمر من تصريف فعل يكون في المضارع البسيط. فاكرين يكون في المضارع البسيط لما قلنا بتكوينه am is are، بعده الفعل مضافا له ing، يبقى فعل يكون في المضارع البسيط يكون زائد فعل مضافا له ing. يكون هنا هيجي كفعل مساعد، ليس له معنى، ليس له معنى. تكوين المضارع المستمر، he she it او اسم مفرد، is they we you او اسم جمع are plus verb plus ing،
الفعل مضاف له ing. تاني، تكوين المضارع المستمر من تصريف فعل يكون في المضارع زائد الفعل مضاف له ing. اجيب الفعل احط له ing قبله am is are يبقى مضارع مستمر. نشوف بعض الأمثلة على القاعدة. I am reading a book now. لو بصينا في الصورة الواد بيعمل ايه دلوقتي؟ مستمر في الحدث دلوقتي. Now اهو الآن. يبقى انا اقرأ كتاب الآن. ده بيعمل ايه؟ ايوه بيتغدى. He is having lunch. انه يتناول ايه؟ طعامه. حط الفاعل هي اخذت از وبعدين فعل مضاف له ing. هيبقى في الصوره دي بتعمل ايه دلوقتي واحنا سامعينها؟ سامعين صوتها حلو. يبقى ايه؟ listen اسمع. هبه is singing. هبه بتغني. هبه بتغني. اذا المضارع المستمر يعبر عن شيء يحدث الان اثناء الكلام او وصف صوره او وصف صوره زي اللي احنا شايفينها. ده بالنسبة لتكوين المضارع المستمر. ملاحظات على الفعل. الفعل الذي ينتهي بحرف الإي يحذف ونضيف له ING. وأنا بضيف ING للفعل. أي فعل قلنا بنضيف له ING. إذا انتهى الفعل بحرف الإي وأنا بضيف ING انتهى بحرف الإي والحرف اللي قبله ساكن الإي ونضيف ING. Drive driving. Come coming. Take taking. عملنا ايه؟ برافو شلنا حرف الاي. الفعل الذي ينتهي بحرف ساكن اخره حرف ساكن وقبله حرف متحرك نضاعف الحرف الساكن او الحرف الاخير ونضيف ing. drop انتهى ob حرف متحرك بعدين ايه؟ ساكن. cut متحرك وبعدين ساكن. put متحرك وبعدين ساكن. drop هتبقى dropping ضعفنا حرف البي. cut cutting. put putting. travel traveling. وهكذا. الافعال المنتهيه ب ie نحذف ال ie ونضيف ying. نضيف ying. die dying. lie lying. ضفنا للفعل ying بدلا من ie اللي انتهى. Negative. عند نفي المضارع المستمر نضع not بعد الفعل المساعد am is are بعدها ايه not. I am not he she it is not they we you are not وبعدها not وبعدها الفعل المضاف له ing. I am not playing chess. She is not reading a book now. They are not studying now. لا يذاكرون الآن. في الجمل دي كلها أنا نفيت الحدث إنه بيحدث الآن. وضحت not بعد الفعل المساعد. I'm not, is not, are not. Interrogative في حالة السؤال. في حالة السؤال بهل نقوم بتقديم الفعل المساعد am, is, are على الفعل. Am I, is he, she, it, are they, we, you. plus verb plus ing. الجملة مثبتة كان الفاعل الأسود ده قبل الفعل المساعد وبعدهم الفعل المضاف له ing. هنا عملت مقص بين الفاعل والفعل المساعد أصبح سؤال. بدل ما كانت I am بقت am I. he she it is بقت is he she it. they we you are بقت are they we you. is he drawing a picture? Yes, he is. No, he isn't. He is reading a story. لو جابت إجابة مختصرة مثبتة Yes, he is. إجابة منفية No, he isn't. He is reading a story. يقرأ قصة. Are they studying English? Yes, they are. No, they aren't. Question WH questions. الأسئلة بكلمة استفهام. عند استخدام أداة استفهام توضع في بدايته السؤال. بنسأل بأداة استفهام بنحط أداة استفهام ونشيل الحاجة اللي بنسأل عنها ونقدم الفعل المساعد على الفاعل. بيت الجملة أداة استفهام
is are فاعل بعدين فعل مضاف له ing. What are the boys doing؟ ماذا يفعل الأولاد؟ هنا الـ it are يبقى الفعل مضاف له ing لو كان عندي فعل، ما فيش فعل يبقى هيكون اسم. They are playing football، هم يلعبون كرة قدم. الاستخدام اللي أنا قلته ده كله أستخدمه إمتى؟ يستخدم زمن المضارع المستمر للتعبير عن حدث مستمر الآن أثناء الكلام، حاجة بتحصل دلوقتي. المضارع البسيط كنا بستخدمه عادة متكررة الحدوث، دلوقتي أنا بستخدم المضارع المستمر للتعبير عن شيء يحدث أثناء الكلام. الكلمات اللي تدل عليه أول ما أشوفها بستخدم مضارع مستمر. Now at present look انظر listen اسمع اسمع دلوقتي بقول لك اسمع دلوقتي بيقولوا كذا انظر بيلعبوا دلوقتي look out خلي بالك احترس يبقى الحاجه بتحصل مش احترس الحاجه كانت امبارح كنت اتعور لا watch out احترس at the moment في هذه اللحظه I am watching TV now اشاهد التلفزيون الان Salwa is eating lunch at the moment. Look, they are running. هم بيجروا. Exercise. She is run. Run غلط. هتبقى الجواب. Bravo. Running. Rana and Mona are watching TV. Rana and Mona watching TV now. Rana ومونا يشاهدين التلفزيون الآن بس الفعل محطوط غلط. جاي فعل مضاف له ing بس يبقى هنا. Are watching. Are watching. ياسر doesn't studying now عايز انفي فعل في ing هنا غير doesn't تبقى ياسر مفرد تبقى isn't she isn't feel well isn't feel well feel جاي فعل في المصدر يبقى doesn't feel well مضارع بسيط